نظم دا عنوان ہے سر، حالات حاضرہ تے لکھی ہے۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ ذرا اچی آواز کھل کے۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ واہ۔ جو اے سی آلی مسیت ہووے، قالین ہوون یا سنگ مرمر، تݙاں نمازاں قبول کرساں، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ واہ واہ۔ واہ واہ۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، غلاف کعبہ تے چاڑھو سونا یا کہیں ولی دے مزار اتے چڑھاؤ چادر یا دیگاں ݙیوو، اے ڳلوں ننگے تے پیروں واݨاں کوں چھوڑ ݙیوو، کروڑ ݙیوو، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ واہ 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 واہ۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو رات ساری سپیکراں تے تساں تفرقے کھنڈاوݨ آلے بیان کرو نہ دھیان کرو، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ واہ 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 واہ۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو رات ساری سپیکراں تے تساں تفرقے کھنڈاوݨ آلے بیان کرو نہ دھیان کرو، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ واہ واہ۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا چودھار مسجد دے راہوݨ آلی اے میݙی خلقت غریب طبقہ، ݙیہاڑی پورھے توں ول کے آوے تاں رات ساری جڳائی رکھو، جہان سر تے اٹھائی رکھو، کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، مگر اتھوں دا نظام الٹ ہے، تمام الٹ ہے۔ واہ، بالکل ٹھیک آکھے۔ واہ واہ واہ۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، مگر اتھوں دا نظام الٹ ہے، تمام الٹ ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، گوانڈھی بھاویں ہے بکھا سمدا تاں سمدا راہوے۔ ہائے ہائے ہائے۔ بہت اچھے۔ مگر اتھوں دا نظام الٹ ہے، تمام الٹ ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، گوانڈھی بھاویں ہے بکھا سمدا تاں سمدا راہوے، یا کہیں دی دھی دی جوانی پیو دی الانگی اتے جے ڳلدی پئی ہے تاں ڳلدی راہوے، اساݙا کے ہے؟ کمال ڳالھ ہے۔ مگر اتھوں دا نظام الٹ ہے، تمام الٹ ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، گوانڈھی بھاویں ہے بکھا سمدا تاں سمدا راہوے، یا کہیں دی دھی دی جوانی پیو دی الانگی اتے جے ڳلدی پئی ہے تاں ڳلدی راہوے، اساݙا کے ہے؟ واہ واہ۔ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن۔ واہ واہ۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ واہ۔ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨے، خدا دی خلقت خدا دے ذمے، خدا دی خلقت کوں چھوڑی رکھو، مسیتاں جھاں جھاں تے جوڑی رکھو۔ واہ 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 واہ۔ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨے، خدا دی خلقت خدا دے ذمے، خدا دی خلقت کوں چھوڑی رکھو، مسیتاں جھاں جھاں تے جوڑی رکھو، مسیتاں جھاں جھاں تے جوڑی رکھو۔ کمال۔ شکریہ۔ واہ واہ، کیا بات ہے۔ میں ہم تو صحیح پر